अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आप देख रहे हैं बरकातुल हरमैन यूट्यूब चैनल। आज हम आए हैं मदीना इस्लामिक यूनिवर्सिटी। आजकल यहाँ पे एक फ़ेस्टिवल लगाया गया है, स्टूडेंट कल्चरल फेस्टिवल। तो आज हम आपको दिखाएंगे, इस फेस्टिवल का विज़िट कराएंगे। इस वक्त हम मौजूद हैं मदीना इस्लामिक यूनिवर्सिटी के बाहर, और ये मदीना इस्लामिक यूनिवर्सिटी का मेन गेट है जहाँ से हम इंटर हो रहे हैं। और यहाँ से जाकर हम आपको फेस्टिवल का विज़िट कराएंगे, जो कि मदीना यूनिवर्सिटी के इंटर होने के बाद लेफ़्ट हैंड पर है। ये मदीना यूनिवर्सिटी का मेन गेट है जहाँ से हम इस वक्त इंटर हो रहे हैं। हम मदीना यूनिवर्सिटी के मेन गेट से दाखिल हो चुके हैं। मेन गेट से दाखिल होते ही बाएं हाथ की जानब सामने फेस्टिवल नज़र आ रहा है। ये चंद दिनों के लिए लगाया गया है, ग़ालिबन 2 हफ़्तों के लिए, और बहुत ही अच्छे इंतज़ामात किए गए हैं। और इसके अंदर क्या क्या रखा गया है और क्या क्या इसके अंदर है, वो हम अभी आपको इसका मुकम्मल विज़िट कराने की पूरी कोशिश करेंगे कि हर चीज़ और हर एंगल आपको हम दिखा सकें। मदीना इस्लामिक यूनिवर्सिटी के अंदर लगाया गया स्टूडेंट कल्चरल फेस्टिवल। ये स्टूडेंट कल्चरल फेस्टिवल जो कि मदीना यूनिवर्सिटी में लगाया गया है, उसका बैरूनी मंज़र और ये उसका मेन गेट है। मदीना इस्लामिक यूनिवर्सिटी स्टूडेंट कल्चरल फेस्टिवल के मेन गेट से, मेन इंट्रेंस से हम दाखिल हो रहे हैं। ये स्टूडेंट कल्चरल फेस्टिवल का अंदरूनी मंजर।
Feka bahar shawati kabich ndo ko peji mo jite to ko jite mo ndo ko mburi ni al umla al fulus 10 ريال 5 ريال 100 ريال ولا بيرو انا كثير جدا ndo ko ahya kaje harako value انت ما كريدت يا اجي كما كم مساله بقى ولا ما يصير منو ما بايتو بوكس eso me dice hacer yo pago una máquina de clip leo a no que to box uno vai to box que dice de news ni no ma no no acabo de cara no na la cosa la en campo go mufti go left take up ba o kana ile wacha take campo sasa na de campo kalau garam pasar sebenarnya kau mau ke umlah ayo nasi lagi عندكم زي كده لا جنوب ولا شمال انتوا هنا بس شمال البحرين تاريخية هذا مريض السكر يعني الإحساء إلى تقريبا الكويت هذه كلها كان يسمى البحرين كلها. فهذه أول زكاة أرسلت لرسول من البحرين الإحساء يعني هذه كلها كانت اللهم آمين. قربيقون يرد ما تجي عندنا تشينكس لا مثلا لو هو سياحة
السلام عليكم. الله. نور السعيد. الشريف. تعرف فيصل. أنا فيصل حقه. هذه بغداديات ها؟ لا على الطراز البغدادي. على بغداديات النمط. النمط اي ستايل تفضل يا شيخ. نعم خذ يا شيخ. في القرن الافريقي. هذا هو القرن الافريقي. هذا هو القرن الافريقي، ولها اطول ساحل في افريقيا. الصومال تمتلك اطول ساحل في افريقيا، ولها اكثر التماسيح في افريقيا. والصومال تمتلك ايضا اكثر اعداد الابل في الدول العربيه، وهي الدولة الأولى من حيث أعداد الإبل في الدول العربية، ثم بعدها السودان والسعودية وموريتانيا المرتبة الثالثة أو الرابعة. وهي أيضا أكثر الدول من حيث أعداد الإبل في العالم، لأن كل هذه 7 مليون. تفضل. هذا شاي. ما هذا؟ صومالي شاي. ما هذا؟ شاي. شاي ماذا؟ شاي صومالي. هذا خص صوماليا؟ قلت لك تفضلوا اهلا وسهلا ومرحبا بكم. نشوفوا يبغوا قناه الانتشار العربيه. ما ادري هذا طعام. أنا خضر خضار وفواكه. افضل الشاي. شربنا شاي كثير ما شاء الله. بس قليل الفضاء هلا الحمد لله. زنجبيل بالليمون صح؟ نعم زنجبيل وليمون. نعم جزاك الله خير. بارك الله فيك. السلام عليكم. جميل. أنت تقول السنغال تسمع السنغال؟ مالي، سيراليون، ليبيريا، سايناي وغينيا بيساو. لكن
دولة غنية جدا بالثروات الزراعية جدا، وذرة وأرز والقهوة هذه، وكله من الزراعية كثير جدا، والثروات أيضا المعدنية، الذهب والفضة والألمنيوم والبوكسيت. ممكن ولكن عندهم خلافات كثير يعني، بس كل قبيلة عندها لغة. هذا ما له تطور فيه. وهذا فيها الانجيل. ها؟ انجيل يا شيخ هلا هلا اهلا وسهلا. طريق طيب يا توت، طيب طيب. مرحبا يا شيخ. مرحبا يا شيخ. Alikuwa karibu ni Mungu. مرحبا مرحبا يا شيخ. السلام عليكم. قلت رواندا. ماذا يقول؟ أو ماذا يأتي أولا أولا تعرف بالنظافة. أيوه. اهلا وسهلا ومرحبا. هذه لات بلد، لات نيجيريا. السلام عليكم. شيء
تحية قوية لجواد الملك فيصل. الله يعطيكم ألف عافية. تفضل أهلا وسهلا. يعني كازا موريسانز لغة كازا موريسانز أهلا وسهلا. هذا قهوة بروندي. هذا قهوة ممتاز مرة ممتاز. ما شاء الله. وأوغندا وكينيا وبوروندي ورواندا يعني الكيرودية والرواندية يعني نفس وقبيلة نفس القبيلة. أيوة. أهلا. أيوة. التحققات اليومية وكيف تكون كل يوم بهذه الجوائز المهرجان مثل الوقفية بعدين حتى لو كانت تعمل نوع من العقل. ستنا هاجر عليها السلام لما وضعها زوجها ابراهيم عليه السلام في مكة منطقة لا فيها ولا حاجة ولا شيء، سألته الله أمرك بذلك يا إبراهيم؟ فيقول إذا ما راح أضيع. هي آمنت إنه رب العالمين ما راح يضيع. هي ما جلست، راحت يعني هذا الطفل اللي معها بدها تطعمه، صارت تروح يمين يسار يمين يسار، مع انه هذا ما الناس عندها حاجه تعملها غير يعني الناس ممكن تشوفوا هذا لما حد يشوفه تفكروا عبث، يعني شو بتروح هي مع الحاجات، لكن عمل سعي. نعم سعي. وللان احنا ليش بنعمل السعي؟ مشان عندنا هذا الطفل بدنا نسقيه خليه لازم اول شيء نعمل حتى نقدر نعمل شيء منتصف. شكرا لك. حمزة رشيد
الذي يلي مباشرة محمد عالم الأمين. محمد عالم موجود. يا سلام، ألف مبروك. الفائز الذي يلي مباشرة محمد حامد موجود. اهلا وسهلا بمحمد حامد. الفائز الذي يلي مباشرة ايضا محمد صباح. محمد موجود. اليوم محمد ما في زي امس. ها وين محمد؟ الفائز الذي يليه مباشرة عبد الرحمن. طيب، حضور الكريم، الجائزة التالية ستذهب إلى هذه المرة إلى من يحمل معه كنبا لونه أحمر. أين أنت يا صاحب القلم الأحمر؟ امشي. ألف مبروك. ألف مبروك لأصحاب الأقلام الحمراء. الفائز الذي يلي مباشرة شكرا لك يا صاحب الفضل.
الله. الحمد لله أنا بخير. تعرف لأنني رأيتك. الله يحييك. مرحبا ومسهلا. يا هلا والله شرفتنا. مرحبا ومسهلا الله يحييك. الحمد لله بخير ونعمة. مرحبا كيف الحال؟ طيب شكرا لك. أهلا وسهلا. في قهوة. أهلا وسهلا. ها بول بيجينا. لا لا أنت ايش قلت لي؟ لا تسولف معه. وعزمتها في المحل. عيد العيد. في قهوة. أهلا وسهلا. أهلا وسهلا جناب أفغانستان. أهلا وسهلا في جناح أفغانستان. السلام عليكم. هذا في أطعمة حار وفي أطعمة عادية. ليس كل طعام إندونيسي حار. So thank you for visiting us. See you next time. بعد أسبوع. Gila. Lu pakai itu tuh, pakai itu lucu tuh. Halo, marhaba, ahlan wa sahlan. أهلا وسهلا. مرحبا. أهلا وسهلا. يا مرحبا. أنتم في دولة التوغو، والتوغو تقع في غرب إفريقيا. ما شاء الله. وعدد سكانها 7 مليون. ما شاء الله. ونسبة المسلمون فيها 40%. ما شاء الله. إيه. وهذه من تقاليدنا. هذا للأمير، للملوك. الذي يعين أمير ما يلبس إلا هذا. ما شاء الله. وكذلك الطاغية للملوك. وزي كذا ما لبسته هذا زينة للملوك. الملك يلبس هذا. ما شاء الله. إذا عين الملك خلاص ما عنده إلا هذا زين. وهذا عندنا إذا كان حفلة أو الوليمة أو الزواج النساء تربطنا على الرجل ثم ترقصنا، فتمسكنا هذا فيطلع صوت. ما شاء الله. هكذا من تقاليد التوغو. جزاك الله خير. طيب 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 التوت الشامي شو طيب طيب وتاجا يا توت طبيعي وطيب يا توت قال الشام يا توت لذيذ وطيب يا توت شو موعدنا؟ حياك الله. عليك يا حلو عمالك هو الله يرحمك سألوا عليك أرد عليك
جمالك يا تمرعوك بجمالك الربيع والله الربيع طيب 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 الدود الشامي شو طيب Pakistan's breathtaking destinations include Baghdad's mountain ranges, rolling lush plateaus, all dotted with an abundance of pine trees and distant hills just to the north. أريد أن أنظر إليك وأنت تتصور. Exploring an expansive deserts towards the south. In between both extremes, it hosts countless mausoleums, mosques, gardens, and lakes. कितने सही हैं यार